شان دی حد کوئی نہیں بس یا نبی پکارا ہے یا نبی پکارا ہے۔ اور یہ فائنل شعر ہے میری حاضری کا، فرماتے ہیں حضرت سیم چشتی صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ جو حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے ساتھ محبت کرتے ہیں، فرماتے ہیں بھائی شکیل صاحب، جانا پینا مٹی دے ہیٹھ ایک دن، جانا پینا مٹی دے ہیٹھ ایک دن، پاویں ٹارے تے پاویں چبارے تیرا، جانا پینا مٹی دے ہیٹھ ایک دن، پاویں ٹارے تے پاویں چبارے تیرا، جے کر ڈبنا مقدر وچ ڈب جانا، پاویں کشتی تے پاویں کنارے تے با، لینی جنت دے پوچھ لے پتا میں تو ایویں بیٹھا نہ جھوٹے دے لارے تیرا، ایتھو سدھا فردوس نورا جاندا، جا محمد دے سائن دوارے تے بو بس یا نبی پکارا ہے۔ وہ نوازیں تو بات بنتی ہے، ایسے بنتی نہیں بنانے سے۔ آئیے حضور کی آل کی بارگاہ میں یہ شعر ہے، حضور کی آل کا صدقہ آج کی ہماری یہ بھائی ارسلان صاحب ان کے والد گرامی کی کاوش دوستوں کی اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے، آمین کہیں ذرا، سبات فرمائے۔ آل اطغار جس کو کہتے ہیں یہ گرانا نبی کیا دیکھا ہے، بولو نا یہ گرانا نبی کیا دیکھا ہے، یہ گرانا نبی کیا۔ جتنی محبت ہے اہل بیت کے ساتھ ذوق کے ساتھ ہاتھ اٹھا کر کہیں ذرا، یہ گرانا نبی کیا دیکھا ہے، یہ گرانا نبی کیا لکھا ہے۔ اے نبی دے دل دا چین تے قرار فاطمہ، شکیل صاحب، حاجی صاحب، اللہ اکبر۔ اے نبی دے دل دا چین تے قرار فاطمہ، اے مولا علی دے گھر دا شنگار فاطمہ، اے نبی دے دل دا چین تے قرار فاطمہ، اے مولا علی دے گھر دا شنگار فاطمہ، زہرا جدوں بھی آوے کھڑے ہو جاون حضور، انو تعظیم آقا کے پیار فاطمہ، درے بطول تے آکے فرشتہ بھی رک گیا، کہندے نے بیٹھے سامنے سرکار فاطمہ، سردار جو بھی منگنا ہے درے فاطمہ تو منگ، مختار کل دی بیٹی یہ مختار فاطمہ، کیونکہ یہ گرانا نبی کیا دیکھا ہے، یہ گرانا نبی کیا لکھا ہے، یہ گرانا نبی کی آل کا۔ کچھ میں سخی حسین دا شان دسا، جو سننا چاہتے ہیں ذوق کے ساتھ کہیں سبحان اللہ، ہاتھ اٹھا کر کہیں ذرا سبحان اللہ۔ جو میں سکی حسین دا شان دسا، فخر کرن جنات خلیل ورگے، کلے لین غلامیاں کرن دے لئی اسرافیل ورگے، میکائیل ورگے، بچہ ہرنی دا جے کر حسین منگے، ہرنی کیر دے پھر جبریل ورگے، ہو گئی حد سردار پردے آدھی، بوا ننگ دے نہیں اسرائیل ورگے، کیونکہ یہ گرانا نبی کیا لے کا ہے، یہ
दियाल का है। हमारे सभी हजरात जितने भी तशरीफ फरमाए हैं, हर आदमी निस्बत वाला है, हजरत साहब के साथ, सूफी साहब के साथ, किबला के साथ निस्बत है। तो ये शेर हासिल कलाम है। निस्बत क्या है? किबला सूफी साहब हजरत जी फरमाते हैं, जदों हथ आए हथ मुर्शिद दे, जिन्हां दे हथ है ना ज़ौक़ ना कहो सुभान अल्लाह। जदों हथ आए हथ मुर्शिद दे एक अजब बहार आया ने। जदों हथ आए हथ मुर्शिद दे एक अजब बहार आया ने। सब मैल कचैल खरोची गए, होया मन दियां खूब सफाया ने। सब मैल कचैल खरोची गई, होया मन दियां खूब सफाया ने। मैनू पुछ दे यार सजन रल के, दस सजना किथों रंगतां पाइया ने। मैं अर्ज करे ना हाथ बन के, मेरे रब दियां बेपरवाया ने। एक कर्म है कमली वाले दा, मैं सच्चियां संग अखियां लाइया ने। सक सजन हुजूर दी याद दा मैं छट्टी थोड़ना कोई साया ने। क्योंकि ये घराना नबी किया का है, वो मेरे मुस्तफा को प्यारा है। अरे जिसको निस्बत है इस घराने से, और मैं गुनाहगार हूँ सजन, लेकिन एक उम्मीद दिल में रखता हूँ, होगी बख्शिश मेरी हशर के दिन, बस नात सरकार की सुनाने से। कहिए सुभान अल्लाह। आइए आकर के चंद अशार है जो उन्होंने हुक्म दिया है, पढ़ के मैं इंशाअल्लाह आपकी समझ गया मैं बात आपकी, लेकिन ये उन्होंने हुक्म दिया इसलिए दो तीन अशार हैं, बात फरमाए। फरमाते हैं, हाँ मौला अली अली ये मौला अली अली ये। जो मौला को अली मानता है हाथ उठाकर कहे, मौला अली अली ये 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 मौला अली अली ये। दर्दां दे मारे आदा, दर्दां दे मारे आदा, दर्दां दे मारे आदा, मुश्किल कुशा अली ये मौला अली अली ये मौला अली अली ये। दर्दां दे मारे आदा, दर्दां दे मारे आदा, दर्दां दे मारे आदा, मुश्किल कुशा अली ये मौला अली अली ये मौला अली अली ये। हर गम तो मैनू मेरा मौला ही बचावे। हर गम तो मैनू मेरा मौला अली बचावे। हर गम तो मैनू मेरा मौला अली बचावे। मेरा वजीफा हरदम, मेरा वजीफा हरदम अदरिकन या अली ये मौला अली अली ये मौला अली अली ये। दर्दां दे मारे आदा, दर्दां दे मारे आदा, मुश्किल कुशा अली ये मौला अली अली ये मौला अली अली ये। आज की किबला अरसलान साहब ने ये महफिल सजाई है, तो हासिल कलाम शेर है, इतने पैसे खर्चे हैं। तो फरमाते हैं हजरत लतीफ साजिद साहब, किबला हुजूर हाजी साहब, भाई शकील साहब, सूफी साहब तशरीफ फरमा है। लतीफ साजिद साहब जो कि साहबजादे हैं हजरत हुसैन चिश्ती साहब के, आप फरमाते हैं जो महफिल कराता है कि मैनू नी लोड़ छड़ी, सुभान अल्लाह, मैनू नी थोड़ छड़ी, मैनू नी लोड़ छड़ी, मैनू नी थोड़ छड़ी, मैनू नी लोड़ छड़ी, मैनू नी थोड़ छड़ी, मैनू नी लोड़ छड़ी, मैनू नी थोड़
اپنے کر دی خیرات اپنے کر دی کل دا صدا علی مولا علی علی مولا علی علی خیرات اپنے کر دی خیرات اپنے کر دی کل دا صدا علی مولا علی علی مولا علی علی حسن و حسین پھلنے پنجتن دے پیارے پیارے کہیے ذرا سبحان اللہ کہیے ذرا سبحان اللہ بڑی بارگاہ ہے حاضری قبول ہو جائے گی آپ سب کی پھر کہیے ذرا سبحان اللہ حسن و حسین پھلنے پنجتن دے پیارے پیارے حسن و حسین پھلنے پنجتن دے پیارے پیارے حسن و حسین پھلنے پنجتن دے پیارے پیارے اس باغ مصطفیٰ دا نور و ضیاء علی مولا علی علی مولا علی علی اور میری حاضری کا یہ آخری شعر ہے وقتہ اللہ کریم ہمارے بھائی جان کے ساؤنڈ میں برکتیں دیں بہت خوبصورت آپ نے چلایا اللہ تعالیٰ دارین کی خوشیاں عطا فرمائے آخری شعر ہے فرماتے ہیں کہ مولا مومنان دا او ویر مصطفیٰ دا کہیے ذرا آپ بھی سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ مولا مومنان دا او ویر مصطفیٰ دا اے مولا مومنان دا او ویر مصطفیٰ دا ساجد وفادہ پہ کر ساجد وفادہ پہ کر بس مرتضی علی مولا علی آقا سارے کو مولا علی علی مولا علی علی مولا علی علی مولا علی علی درداد مارے آدھا درداد مارے آدھا مشکل کشا علی مولا علی علی مولا علی علی ماشاءاللہ سبحان اللہ